بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما الحمدللہ اللہ فضلا کرما عشاء نماز کو۔ درمیان عشاء نمازا ما یک سورتی وانت، عظیمیں سورتی، قل یا ایھا الکافرون۔ یہ سورت نام سورت الکافرون، کافران نام کافر ہیں یہ سورت۔ ہاں، یہ سورت نام اخلاص ہے، سورت الاخلاص۔ قل هو اللہ احد اخلاص ہے، قل یا ایھا الکافرون اخلاص ہے۔ آیا اخلاص ہے؟ آیا اخلاص ہے۔ قل هو اللہ احد، قل یا الکافرون، یہ دوئیں سورت نام اخلاص ہے۔ گوشی رسول اللہ قرأ سورتی الاخلاص، گوشی رسول اللہ وانتا دوئیں سورت اخلاص۔ یہ دوئیں سورت باز جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز کتا جمع کتگا۔ یک جاگہ یہ صبح سنتا، صبح سنت ہر بر رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانتا، دوئیں رکعت سنت صبح پیسر نمازا، اولی رکعت قل یا الکافرون وانتا رند الحمد، دومی رکعت قل هو اللہ وانتا۔ یہ دوئیں رکعت رسول اللہ گوشی خیر من الدنیا وما فیہا۔ یہ دوئیں رکعت چہ دراہیں دنیا شرترے، ہمینچو ثواب موزے ہستے اللہ کرا۔ پدا یہ دوئیں سورت رسول اللہ وانتگا مغرب سنتا، مغرب سنتی وانتا، ہاں، فرضا رند دو رکعتی وانتا، آ صبح پیسرے، یہ مغرب رند۔ صبح مغرب رند دو رکعتی وانتا سنت مغرب، قل یا ایھا الکافرون وانتا، قل هو اللہ احد۔ پرچے یہ اولی شروع، یعنی روچ شروع قل یا ایھا الکافرون، قل هو اللہ احد۔ شپ شروع قل یا ایھا الکافرون، قل هو اللہ احد وانتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتری وانتا سئے رکعت۔ دومی رکعتا، سومی رکعتا قل یا ایھا الکافرون، قل هو اللہ احد وانتا۔ اولی رکعتا چی وانتا؟ سبح اسم ربک الاعلی۔ اولی رکعتا۔ رد دومی رکعتا قل یا ایھا الکافرون۔ سومی رکعتا قل هو اللہ احد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر بہ طواف کتا، حجا شتا یا عمرہ شتا یا کہ ہنچے طواف بکن، ہر کس ہپت شوط بجان طواف کعبہ یا، ہپتیں شوطا رند چے نماز کن؟ دو رکعت وان۔ ہاں، سنت دو رکعت ہر ہپت شوطا۔ یہ دوئیں رکعت ہر رسول ہمیشہ آتکا گوشتگی، واتخذوا من مقام ابراہیم مصلی، دو رکعتی وانتا، اولی رکعتی قل یا الکافرون وانتا، دومی رکعتی قل هو اللہ احد وانتا۔ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام ترمذی روایت کتا، انس بن مالک صحابی گوشی، گوشی ہر کہ قل یا ایھا الکافرون بوانی، پورا چارک قرآنی وانت۔ یعنی تو چار رندی بوانے، پورا تو قرآن ختم کتا، ہمینچو ثواب اللہ سبحانہ و تعالی ہما قارئ داتے۔ گوشی تعدل ربع القرآن۔ قل یا ایھا الکافرون تعدل، یعنی برابر قرآن چارک تو وانتے، ہمینچو ثوابی ہستے اللہ سبحانہ و تعالی۔ صحابی ہستے فروہ، یہ صحابی بن نوفل، فروہ بن نوفل، نہ، گوشتی، یا رسول اللہ، من یک ذکرے، یک وردے، ہمے وہدے وپسو من سوج بدے۔ گوشتی، ہر برو وپسے، ہاں، و جاگاہ شتے، قل یا ایھا الکافرون بوان۔ قل یا ایھا الکافرون بوان، آخری چیز لوٹے وپسے، ہاں، ہاں، اقرأها، ہاں، ثم نم علی خاتمتها۔ بوپس آخر رند ہلاس کنے بوپس۔ و ذکران، وردان پیسرا گوشے وپسگے گا آخرا قل یا ایھا الکافرون۔ براءة من الشرک، ترا چہ شرکا بری بہ، چہ کفرا بری بہ۔ پرچی یہ قل یا ایھا الکافرون نازل بی یہ سورت؟ کافر آتکن رسول اللہ کرا۔ باز آتکگن رسول اللہ کرا۔ کوشش کتا رسول اللہ و دینا دعوتا تبلیغا انگار بکن۔ نہ؟ پیسہ لوٹے، ما ترا پیسہ دیم محمد۔ بس یہ دینا انگار کن۔ انچو تبلیغ مکن۔ ما دراہیں مکہ، ما سیرترین مردم عربستان، ما مکہ مردم۔ مارا تجارت ہے۔ ہر کس مکہ مردم وت مالا نیم کن۔ نیم تئیگے، نیم منیگے، مئے آئیگے۔ تو تبلیغ دینا ویگ۔ تو محمد ہر بہ جنین لوٹے بیا اختیار کن، چہ دراہیں لوگا ہر جاگہ تے۔ ہاں، نہ، 10 جنین مفت تئیگے، بزیر۔ تو ہر بہ لوٹے بادشاہی بی بہ، ما ترا بادشاہی کنیں۔ تاج اڈ کنیں تی سربانا دئیں، کرسی ایر کنیں، ہچ کس نتونی، نہ؟ بے تی امرا کار مکن۔ کوشش کو، کوشش کو، دیتے فائدہ نیہ۔ چہ آتکن گوشتے بیا دگہ راہی کنیں۔ یہ راہ دومی چیئے؟ گوشتے بیا رسول اللہ جمع بیتہ مزنی مردم باچ کہ ریش اسپیت کدہدا مردم، یکی نام العاص بن وائل السہمی، یکی نام ولید بن مغیرہ، ہاں، المخزومی، یکی نام امیہ ابن خلف الجمحی، و یکے نام کئے وشی نام مطلب چوک ءَ نا، الاسود بن المطلب، ابو جہل، بازیں مردم جمع بیتگ، کماش آتکن رسول اللہ کرا گوشت بیا، ہنی مئے ہبرا واپس مکن۔ ما آتکگیں شری ہبرے تر کنیں۔ مارا قبول نہ تی دین۔ تی دین مارا قبول نہ۔ تو گوشے نماز کن، ما نماز کنیں۔ شرک مکنیں، ما شرک نکنیں۔ دراہیں ہر کاری تو گوشے ما تی پابندیں۔ مرچی گدر ما تی چہ سالی۔ سالی رند تو بیا مئے دینا۔ اولی سال تئیگے۔ دومی سال مئیگے۔ دومی سال مئیگے۔ دومی سال ہر چی ما ہاں کنیں تو ہنچو بکن۔ ہاں۔ سال تئیگے، سال مئیگے۔ سال تئیگے بیا ما شما رند ہلاس برابر بیتے۔ نہ چہ تو ما ناراض بے، نہ ما چہ تئی ناراض بے۔ نہ ما شما اتفاق بے۔ رسول اللہ گوشتی، اگر رسول اللہ جواب نہ دا، چہ آزمان، ہپتمی آزمان اللہ جواب دا۔ قل، یا محمد گوشت۔ یہ ہبر، یہ جواب تئی کرا نہ محمد، یہ ہبر اللہ کرا۔ قل یا ایھا الکافرون، بگا یا محمد شما کافرے۔ شما کافرے، یہ کافر مانا، اسلام مانا، ایشی راست، ایشی چپے۔ نہ من شمئے دینا کایوں، یہ طریقہ شما گوشے، نہ شما من دینا کائے، یہ طریقہ، یہ شما گوشے گائے۔ قل یا ایھا الکافرون، شما کافرے۔ نہ، شما لوٹے من بتاں سجدہ بکنوں؟ شما لوٹے من عبادت کنوں، اللہ عبادت مکنوں؟ ہاں، شما لوٹے من بدعت بکنوں؟ شما لوٹے ما میچی پیر و زیارت بکنوں؟ ہمیں بت یہ درو پیر زیارت گوشتگاں۔ ایشاں وت من نہ گوشتگ، یہ پیر ہیں، یہ زیارت ہیں، یہ نیکیں مردم ہیں۔ و دل ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفی۔ ابراہیم علیہ السلام نقشہ ایر کتا۔ اسماعیل نقشہ ایر کتا۔ گوشی بچہ ابراہیم ہے، اللہ خلیل ہے، یہ اسماعیل ہے، ما اشاں ہر بشاں دعا لوٹیں، پریاد کنیں، یہ مئے شفاعت بن قیامت روچا۔ ما نعبدهم الا لیقربونا الی اللہ۔ اللہ جواب جا گوشت، قل یا ایھا الکافرون، یا محمد بگا، یا ایھا الکافرون، لا اعبد ما تعبدون، ما ہچبر شما عبادت، یک ملیٹ ما شما عبادت نہ کنوں، یک ثانیہ ما شما عبادت نہ کنوں۔ قل لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد۔ یہ عبادت شما من دینا کائے، من عبادت کنے، من اللہ سجدہ کنے، شما نیت دیم سالہ ما انگار کنے اللہ، یہ دین ہے۔ دیم سالہ ما گوشیں اللہ عبادت نہ کنے، بس یک سال تے اللہ عبادت بہرے۔ اللہ مار شمارا پیدا شکتے چی واسطہ؟ عبادت واسطہ۔ اللہ سبحانہ و تعالی گوشی، وما خلقت الجن والانس لیعبدون۔ ہچ الا لیعبدون، الا اللہ عبادت واسطہ۔ اللہ سبحانہ و تعالی گوشتگی یہ دین خالص اللہ واسطہ بکنے۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین له الدین۔ اللہ گوشی ہمیں دگہ ما امر نکتہ وت بندہ الا ہمیں امر اللہ عبادت، خالصی عبادت کنے۔ اللہ سبحانہ و تعالی گوشگے، الا للہ الدین الخالص، اللہ واسطہ دین، خالصی دین بکنے۔ دگہ ہچ جز اللہ سبحانہ و تعالی عبادت مکنے۔ قل یا ایھا الکافرون۔ یہ وقتا، یہ ہبر کجا وقتی رسول اللہ کمزورہ، مسلمان دو سے نفر تا۔ کم تا۔ کم تا۔ لیکن بچے جواب چطوریں جوابی؟ چطوریں جواب؟ گو ہمیں مردماں وتارا شرتریں مردم کنن، مستریں مردم کنن، مالدار وتار کنگایاں۔ نہ؟ گوشت، قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد۔ نہ شما عبادت کنو، نہ شما من عبادت کنے۔ ولا، ہاں؟ قل یا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم۔ نہ یہ سالہ، نہ دیمتری سالہ۔ ولا انتم عابدون ما اعبد، نہ یہ سالہ نہ، انہ یہ چون ہے؟ یہ ہچبر چون نبی۔ تأکید ہے، خلاص۔ راہ منی دگرے، شمئے راہ دگرے۔ یا من راہ بیائے ہمیں صراط المستقیم ہے، جنت راہ ہے، پیغمبران راہ ہے، ہمیں راہ ہے اللہ سبحانہ و تعالی پسند کتہ وت بندیان واسطہ۔ یہ راہ ہے اللہ سبحانہ و تعالی مار شمارا پیدائش کتہ ہمیں راہ واسطہ۔ بی یہ راہ شما انگار کنے، دنیا و آخرہ ما شما کامیاب ہے۔ رندا گوشتی، لکم دینکم ولی دین۔ شما وت دینا بزیر ہر بہ یہ طریقہ، ما وت دینا زیرو ہما اللہ سبحانہ و تعالی راضی بی۔ ہما راہ اللہ سبحانہ و تعالی منا، مارا شمارا جنت با، ہمیں راہ اللہ سبحانہ و تعالی منی راہ داتا، شمارا پیش بدارو، شمارا شون بدارو، شمارا سوج بدارو، یہ راہ۔ جز دگہ راہ ہے، یعنی ہچبر مردم اللہ یعنی نیمگا نہ رسینی۔ ہاں، صراط المستقیم نہ رسینی، جنت نہ رسینی۔ پہ یہ راہ سلیں راہی شما زورتہ۔ فہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب، چویں مہمیں جوابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی۔ پہ یہ سورت معنی ہمشے، مسلمان ہچبر کو کافرا یک نبی۔ کافر کافرے، ہر کافرے بی بی، ہندوے بی بی شہ، بودی بی شہ، مسیحی بی شہ، یہودی بی شہ، ہر دینی بی جز اسلام، اللہ ممنی، رسول اللہ ممنی، کافرے۔ کافر گوشگ۔ فصراط مستقیم ہمیں دین ما شما الحمدللہ، اللہ سبحانہ و تعالی ہمیں دین ما شما توفیق بدہ، چہ زندگی، چہ وفات بہ، چہ قیامت روچ باذن اللہ عز و جل گو رسول اللہ و صحابہ و پیغمبران ہمراہ بہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.